قويتاي كنديكون يوزح فرخا نعاي كتبين تقبلكا زخلاي منكرا أو كنا لي كي نبر نسلي هيوتكا زهابكا ولا نبدل تخا زقورو ويفتن مو يقرا ولا اللهم بلكا ولا نبدل تخا زقورو ويفتن مو يقرا قورا اللهم بلكا سلام تيرسعان بسام زلخا عبي چانالي كمك أنيكم بيتسونا نلما عندها أقدمه مقع نأربعة مززام مقع صحنا نبرهنا تنسعي خاب سلام يا رينا مالتي بمغز أن لما عنتي نببلك على أي جزء منفسه حتى إنا حزنا المسلنا على أزور مالتي أبز حالة فخا بونت بزح ساسكرايب غيركم كأزل له أما بلك على أي كنساتة في النايلكم بزح مران زاكم بونت بالبي إذا مسكين مالتي حواتي كاوها أمز حالة فزتساتف كن حواتي صوبي أمز حالة كن كاوها بيت السلام حفتنا تيلات كنلا نمن تاي تأكس كنيلان وعلى قد أمس راح وزح وايد تساتف ذيقين بونت كز خيت كساخن أمز حالة فزتساتف كن حواتي مالتي بيت السلام حفتنا أكز خن رينا كي تشنفك كن زر مالتي أنا أجخن بطعمي خن كأحب كسكنان مالتينا إننا بيخلص لكم حزي مجمرتا سيلا صراحة بس إنه بولت قد مختبالي تكالي قلسي لأنه شتن نسحف كواني أنا أخب لكم ناقد إيما خاو تنحوتة ثنا لما عنده ولا بزحات هيخونا يحزر زالعين ناو حتى كاتيوكم يوم مالتيهم إنه غزنا بزها قد مخاب لكم قويتاي كنديخون يبزح فغرخا أو كنا نعي كتبين تقبلكا زخلاي منكرا أو كنا ني كي نبر نسلي هيوتكا زهابكا ولا نبدل تخا زقورو ويفتن مو يغرق ورا اللهم بلكا ولا نبدل تخا زقورو ويفتن مو يغرق ورا اللهم بلكا انتاي كون ريخنا أملاقنا زرارا خلنا لبنا جاكينو مدحين عالم الساقينا نسوسنا عنا مدحانيو موزينا نحنا قبرت كيدا أحلفنا هونكا نحنا قبرت كيدا أحلفنا هونكا مخو أملاخي أو أدامس لبوم جاكنا علنا خوأم زقددنا أوزي زمن زلنا قبرنا أمنا خفيو رهرهاي أطفينا كلنا زخلاي تحتنا أريخا هيوتكا هبكانا زخلاي تحتنا أريخا هيوتكا هبكانا نبز أينا أحلفنا نهبكو علنا فقري حاوت فينا فقري جنزب عنقسنا مريت بقفحاج أنيقاتنا سلامنا هاديما حاوي حفتي موالد فينا رأسي يتحملنا نقسنا حاوي حفتي موالد فينا رأسي يتحملنا نقسنا إذا خلاي منكرا تقبلكا منتينا نحنا جين كنتو قورنا يو نوع لتخا عقابت حارمنا أو عالم قولنا لبنا نقفتنا قويتاي نواخا خريا عندنا لبنا نقفتنا قويتاي نواخا كريا عندنا إسكا نستوعل أو زي زمن زلنا سناي حساب ينقص أو لبنا مكننا يرحق كوانا متحللاي يلمدنا نسيو مس أملخنا زقربنا نسيو زقربنا مس أملخنا يا حواتي بقولت كم زي صراحة وزحنا ولا زي خجبري الكاسي يوزح حكام مس يلكا تبتبي الكاس صراحة نقر قط ما يخوني سيلة أنت نقرأ لكم زلهم إن أربعة كأرمنا خمي قط مزقدم أرمنا أي خمس كم علتي إننا بزن حتى قبلكم يحزي حصرنا لعنتن حتى بزحات كا يخوناي مالتي قدامي تحتكم عصمن عب حمامات زلو معلتي انتي توهيلن يسميا أو حمامات زلو معلتي انتي يبهلا أسمعتن بحصرنا لما توصمن حمامات نلو معلتي تنسمون ملو كان أي حتىهم نقويتنا مدعنا يس كريستوس أحلف زهوا بنامن يبهل بخندي دينارك أحلف يوو تاي معلت خنيرات حلف زهوا نقويتنا مالتي مبل سلسي قويتنا يسوس أو سومن حمامات حامد صقو انتاي زقاور الليو
ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ሓሙስ ጽጎስ እንታይ ዝገበረሉ ማለት እዩ መበር ራብዓይ ማለት እዩ መበር ራብዓይ ሕተኹም ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል እንከሎ ክንደይ ቃላት ተዛሪቡ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል እንከሎ ክንደይ ቃላት ተዛሪቡ መበል ሻድሻይ ሓምሻይ ማለት እዩ ኣምላኽና ኣብ መስቀል እንከሎ ክንደይ ተኣምር ኣርዩ ኣምላኽና ኣብ መስቀል እንከሎ ክንደይ ተኣምራት ኣርዩ ሻድሻይ ሕተኹም ኣምላኽና ምስ ኣዲኡ ናብ ግብፂ ምስ ተሰደተ ወርቂ ጫምኡ ዝሰረቕዎ ክልተ ሸፋቱ እንመን እዮም ክልተ ሸፋቱ ነይሮም እዮም ንሳቶም ኮ እንመን እዮም ኣብ ህዛ ዓረብ ስቕለት ስለ ዝመፁ ብኸምኡ እየ ንሕምታይ ክትፈልጥዎም ኢለ እዮም መበል ሻብዓይ ሕተኹም ጎይታና ምስ ተንስአ ንሃዋርያት ተንስኡ እዩ ኢላ ዝነገረቶም ኣዴና መን ትበሃል ጎይታና ምስ ተንስአ ንሃዋርያት ጎይታና ተንስኡ ኢላ ዝነገረቶም ኣዴና መን ትበሃል መበል ሻምናይ ንጎይታና ዝገነዝዎ መኒ ይበሃሉ ንጎይታና ዝገነዝዎ መኒ ይበሃሉ መበል ዓስራይ ከዓ በቃለይ ክሓተኩም ስለ ሕፅር ስለ ዘበልኮኒ ቅንዋተ መስቀል ዝበሃሉ ክንደዮም ኣስማቶም ከ ዜን ከኣዘርዝሩልና ማለት እዩ ብምቕጻል ይኾነና ማለት እዩ ከይወዝሐኩም ኣብ ቀጻላይ ግን ኣስፈሕብና ክንወፀኩም ኢና ማለት እዩ ቤተሰብ እና እዚ ክርስቲያን ኮይና ክንፈልጦ ዝግበአና ስለ ዝኾነ እንደምን ምልኩም ቅልል ዝበለ ዓይን በተለይ ድሓናን ዝተፈልጦ ከምዚ ከማይ ደኽማልና ኣለኩም እናረሳዕና እናወደቕና ኢና ተዛናይኻ ከምዚ ዘኪርና ንክንፈልጦ ይገብረና ማለት እዩ ንሓዋተይ ሰናይ ተሳትፎ ይኹነልኩም ማለት እዩ ቤተሰብ እስከ ቦነስ ክልተ ወይ ሰለስተ ክወስኸኩም እዩ ብየማን ጎይታና ወይ ከዓ ብፀጋም ነበረ ዲሲ ባዕልኻስ ኣምላኽ ኮይንካስ ንርእስኻ ኣድሕን ዘበሎስ ካብቶም ክልተ ሸፋቱ ከዓ መን እዩ ካብቶም ክልተ ሸፋቱ ከዓ ጎይታይ የቕረበለልና ኢሉስ ከዚ ገነት ተኣትለኻ እንተባህለኻ ካብኣቶምስ ካብቶም ክልተ ሸፋቱ መን እዩ ኣማኒ ዲኻ ነይሩስ የኣማኒ ማለት እዩ ካብኻ ብምቕጻል ኣብዚኣኻ ሓንታይ ሊኽለኩም ደረ ምስ ሓንቲ ምስ ሲስተር ኣካራኺራትና ማለት እዩ ኣብ ዝምጥላቕ ኣብ ኸዚ ሕማማት ዚ ሓሙስ ምሸት ተዳሪርና ዓርቢ ፀዩምና ውዒና ቀዳም ሰንበት ለይቲ ኢና ንበልዕ ኣለና ማለት እዩ ወጊሑ እናሲ ንዘከራኸረትና ታኢላትኒ ሓሙስ ዓርቢ ምሸት በልዒና ኢና ዓርቢ ምሸት ንድራር ኢና ካው ቀዳም ሰንበት ንጎኑ በልዕ ኣለና ኢላት ንኸዚ ኣነ ከዓ ታኢለ ሓሙስ ተዳሪርና ዓርቢ ውዒና ቀዳም ውዒና ሰንበት ንጎ ኢና ተበልዕና ኢና ጠሊቕና ንበሃል ኢለያ እና እዚኣ መልስለ ኢና መዝሙር ከብለኩም እየ ማለት ይሕዋተይ እሺ ሓንቲ መዝሙር ክንዝምር ሞ ከነሓፂና ፕሮግራምና ማለት እዩ ብዙሕ ዝሓድገለይ ትብል ብዙሕ ዝሓድገተይ ትብል መዝሙር በስመ ስላሴ ኣሚነ ሓቢርና ነመስግን ኃጢአተኛ የክልሸካሎሜ መድኃኒና ይነፍሰይ ነዓኻ ኸሰሜ ትፈልጦ እንደለኻን ነጋሪ ትደልን በዘው ዘሕንገተይ ፎቴ አይዘግበካን ኃጢአተኛ የክልሸካሎሜ መድኃኒና ይነፍሰይ ነዓኻ ኸሰሜ ትፈልጦ እንደለኻን ነጋሪ ትደልን በዘው ዘሕንገተይ ፎቴ አይዘግበካን ኦሞን የምምላሰይ ንብዓተይ ከሰነ ፈሎት ብበደለይ ኣብ እግርኻ ክወድቕ ዕረፍቲ ይደሊ ብሂሶ ክነጽም ከጸዲ ከበረድ ከጸሪ ከበረድ ኃጢአተኛ የክልሸካሎሜ
مدحاني ناي نفسي نعاها خسمي تفهدون دلخان نقاري تدلن بزو زحن قتي فوتي عسق بكان أنت تقفحو بخل ورفتي أبقر خايا سلام عرفتي نحايدو يكونن تفسسكا يدمكا عيتدنقون فزم نمدحان برياخا حتى كل شكالومي مدحاني ناي نفسي نعاها خسمي تفهدون دلخان ناري تدلن بزو زحن قتي فوتي عزق مكان أنا زبدلكو نهابوي نعاخا اهتي زخوريا سمون ككنداخا نسموي كمرمي كرنا خبزرح حتى ترحقو مساخا خيرا حتى نيايا كل شكالومي مدحاني ناي نفسي نعاخا خسمي تفدون دلخا نقاري تدلن بزو زحن قتي فوتي عيسق وكان وهاقان حاتياتي فرخ محردكان ليش يا زينة زمسن نعاخا أفنقا هواتي كريستوس ياسوس ككندي بدناي فرخات دبس حاتياتنيا يا كل شكالومي مدحاني ناي نفسي نعاخا خسمي تفهدون دلخا نقاري تدلن بسو زحن قتي فوتي عزق وكان امين. سلام وزمرنا لزكارة من غناس خبر استمسكن يكون أوديو قننت يعني مبافت كان ملاتي تأرمن لي زي كرملو زي تتعرينا تلكم نجن بوانت حدث كوين خمسي زي قاقيل لي كاو خاسينا حدش تخونا سينا نيم سلسلة نسرح لان كرم زلوزي أرمنا بوانت مالتي حواتينا سنة تساتفو يخونا لكم بحدش فيديو مرسينا عن مسكنا سنة كأنيات